سلام زخبركم تخاتلتي سينما سمرم لومن بارن مستر عوض قدم بشكلتا ايرترا زيدس استحسو اينا حزنا لكم قريبنا زلنا سنة تتال سينما سمرم كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سميت رفتا نفسد النهار سينما سمرم بشكلتا بحلن ورشان حزب إيرترايوم بشكلتا شادشاي هواس إيرتراويانيوم ماي مقبي معقوبن بشكلتان اتو مسرتاوان طلبات حزب إيرترايوم قال كابتوم نبلوصنت إيرترا اب قدم بشكلتا نمغلاس استباهلو بيلاتيوم سبورت بحفشا قدم بشكلتا دما بفلاي ام معلتاو نطفتات إيرتراويان زوتر بركز زبالو صعب زلو ودريوم بشكلتان إيرتراويانن باكلاوي امراون سمعتاون زتتحازيوم بشكلتا اب إيرترا اب شحنجعتي 289 اب اوان مجزات طليان كم زتاتاتوت مزاغبت تاريخ يحبروم اطالوان بشكلتا كم بتصحي بوستا كتقمولنا زهاجر كم زتوا بافه تاريخ يعلليوم إيرتراوان بشكلتا كم سط زجمر اوان اطالوان تقادمتي اب شحنجعتي 230 اب غدنات اسمرا خقرادمو كعزووم اب زجمرلو اوانيوم اب إيرترا اب شحنجعتي 237 اب كتما اسمرا نيت الاوان تقادم تطراي زساتفنا فلما ورد قدم بشكلتا تخايدوم دحرغلت عامت مجمار قدم بشكلتا مالت اب شحنجعتي 239 إيرتراوان دقبات اب غني ايطاليوان تسليفهم كودادرلو زخلو رحب عدل تخفتلهم اب تعامت دما إيرتراو تقادماي قبر مريم قبرو نتن بلمدن تمكرون كمون بناوتي مقردم بشكلتان كابو ازيوم صبل نزبلو ايطاليوان تقادم تبليصوم ناي فلما زودي شامبيون كدف كم زخاله مزاكبتي قدم بشكلتا حقرنا يحبروم عود قبل مريم قبر دما حدا كابتي اقداسي من طربايتا قدم بشكلتا إيرترا ان تبهله وترو زذكر زلو تاريخيوم اب شحنجعتي 251 ناي فيلما بإيرتراوان تقادمت زقمت غانتا افريقيا تمسريتا تخست ولدو جغانتا حدا كابتوم اب تاريخ بشكلتا هاجرنا اثر قديفو زحلف ناي فيلما إيرتراوي بروفيشنال تقادمايوم جغانتا ابتي اب شحنجعتي 208 اب مكسيكو اب استخير ورد اولمبيك تساتيفو مبل 50 درجه حيزو ورد زازيمو يخون منبر اب ورد بزن صبارو قبلوس بقعت نيت الاوان تقادمتين اصلت انتن كمست بمخالو اب هاجروم كان بروفيشنال كوين كوادر عدم كم زقربلو ينقر اب اوان مجزات اثيوبيا كاب شحنجعتي 267 على تناصنت اب زنبره غزي 19 إيرتراوان تقادمتي نهغرات غانتا اثيوبيا بموكال اب ورد اولمبيك ساتوفو كيلوميوم اب عامه شحنجعتي 204 كمون شحنجعتي 208 اب جابان مكسيكون اب استانغر ورد اولمبيك إيرتراوان تقادمتي اتم انكو اب ورد زتساتفو صلمتي افريقاوان بمخان دما وترو يذكروم اب تحتي مجزات سرعات درك بمخان وردراتو زسلاسل زنبره قدم بشكلتا إيرترا ناتي زبل ورد نخكايد كساب على ناصنتي تصبيوم اب زيغاتات بصنحلو على فقر ندغفن دما كاب صباح ناصنت جميرو اب هاغرو بدق هاغرو زكايد وردرات بمسرع وردراتو فليمو اتي اب كتمات رايت حصيرو زنبره وردر ناب ناي برخه اب زعبيلو زنبره اوان كاله نعبيتن قصالنتن عاود قدم بشكلتا هاغرنا زعبي معباله تخسيتم بمحزنتا وردر مس غروا بتهاجر استجمره ملوات تمكرو نقدم بشكلتا هاجرنا ناب اهغراوي وردريو ابصيحوم إيرتراوان تقادمتي ابن نبل وردرات سمو من سم هاجرو من كصغوع جميروم معره زدما نولق نغانتان حصر سلطناتات كركب تخايلوم اب حصر عامتات دما إيرترا اب اغور افريقيا حنتي كاب عبلالي تهاجر كتكون كالات ودابه حدا كاب عبيتي مسيرات عوتيوم اتي بفدريشنا زودب زنبره سرعن زي قارص وردرات اب عبيت اتوردر عزوز تراكم زتصاوت ايك حدن سوتافين دغفن حزبي اقليلكا زر ايكونن تعذبتي امقوتن دمقتنا يتصوتا عب غدايو نيروم بزيكاتهم تصاوت زرغفون مورالن فنانن زهبو زنبر تعذبتي نمقوتنا يتوردر نابزل على درجه زسقل وفياتات ون حلفا نيرويو مستر عوتن قصالنتن حدا عودي حزباو سرد كهلون زرغحو كسفحن مغباريوم اب زوبا ماكل بفلاي دما اب اسمرا طراي تدريتو زنبره وردرات اب زوان اب كلن زوباتات كم زلحم تغيريوم كموصيت دما كاب زنزوباتات زفر تقادمتي اب زوم زحلف عامتات سمو من سم هاجرومن كصوعو ترايميوم
معرة بلوصነት ተዋደርቲ እቲ ኣብ ምዕላም ተቃራድምቲ ዝተደለበ ተመክሮውን ዝምስገን ውጽኢት እዩ ተረኺብዎም ካብ ጽባሕ ነጽነት ክሳብ ዝእዋን እዚ ደረጃን ዕቤትን ኣሰልጠንቲ ካብ ግዜ ናብ ግዜ ሮይ ምዕባለ የርኢ ምህላውን ዝእምን እኳ እንተኾነ እዚ ተበፂሕ ዘሎ ደረጃ ግን ዘዛነ ይኮነን እቲ ካልእ ምስጢር ዓወት ቅድድም ብሽክለታ ኤርትራ እናተባህለ ዝግለጽ ጂኦግራፊያዊ ኣቀማምጣን ቅርጽ መሬትን እዩ ኣብ ልዕሊ 2300 ሜትሮ ልዕሊ ጽፍሕ ባሕሪ ተደኪና ትርከብ ኤርትራ ጎቦታት ጎላጉል ንልምምድ ሓጋዝ ዝኾነ ዋሕዲ ተሽከርከርትን ንጹህ ኣየርን ትውንን ብምዃና ገለ ካብቲ ነቲ ሃገር ኣብ ቅድድም ብሽክለታ ውጽኢታዊ ዝገብራ ነጥብታት እዮም ካብዚ ብተወሳኺ እትውንኖ ድሩቕ ክሊማ እውን ተቓዳድምቲ ሃገርና ተጸዋርነቶም ከዕብዩ ሓጋዚ ከም ዝኾነ እዩ ዝሕበር ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ ምስ ኣህጉራዊ መሰልጠኒ ማእከል UCI ዝመስረቶ ዝምድና ሓደ ካብቶም ዕዉታት ዝምድናታት ናይዚ ዘመን እንተባሂሉ ክግለጽ ይከኣል እዩ ብቆጽሪ ብርክት ዝበሉ ኤርትራውያን ተቃዳድምቲ ኣሰልጠንትን ተቃደስቲ ናይዚ ዕድል ክኾኑ በቂዖም እዮም ክሳብ ዝእዋን እዚ ኣስታት 17 ዝኣኽሉ ኤርትራውያን ተቃዳድምቲ ብደረጃ ፕሮፌሽናሊዝም ንኽጻወቱ መሰልጠኒ ማእከል UCI ልዕሊ እጃም ተጻዊቱን ገና እውን ኣብ ምጽዋትን ይርከብ እዚ ይኹን እምበር እቲ ኣህጉራዊ መሰልጠኒ ማእከል ነቲ 23 ዝዕድሜም ተቃዳድምቲ ጥራይ ቀዳምነት ዝህብ ብምዃኑ ንብዙሓት ዓበይቲ ተቃዳድምትና ተቃደስቲ ናይዚ ዕድል ክገብሮም ኣይጸንሐን ዓመት 2015 ኣብ ቅድድም ብሽክለታ ሃገርና ሓድሽ ምዕራፍ ዝኸፈተት ዓመት እያ ተቃዳድምቲ ዳንኤል ተክለ ሃይማኖትን ምርሃው ቅዱስን ንክለቦም ዳይመንሽን እንዳተወኪሎም ኣብቲ ዝዓበየ ውድድራት ብሽክለታ ዓለም ማለት ቶር ዲ ፍራንስ ብምስታፍ ድሙቕ ዓወት ብምንጽብራቆም ስሞምን ስም ሃገሮምን ከልዑም እዮም ብፍላይ ድማ ዳንኤል ተክለ ሃይማኖት ነታ ናይ ኣንበሳ ዓቐብ ቀይሕ ነጠብጣብ ማልያ ንኣርባዕተ መድረኻት ወዲዋ ከኣቱ ኣብ ርእሲ ምኽኣሉ ናይ ፈለመ ኣፍሪቃዊ ነዚ ክብሪ ዝበቕዕ ድማ ኮይኑ ድሕሪ እዚ ኣንጸባርቕ ዓወት የን እምበኣር ማዕከና ዜና ዓለምን ኤውሮጳውያን ክለባትን ኣንፈተንን ኣተኮረን ናብ ኤርትራውያን ተቃዳድምቲ ክገብራ ዝተቐሰባ ንፀወታታት ኣህጉር ኣፍሪቃ ናይ ብሕታ ጌራቶም ዘላን ብምንእስያት ተቃዳድምቲ ተኸይባ ዘላ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ካብ 22 ክሳብ 27 መጋቢት ኣብ ግብፃዊት ከተማ ሸርም ኣሸኽ ንመበል 18 ግዚኡ ኣብ ዝተኣንገደ ቻምፒዮን ኣፍሪቃ 2022 እቲ ናይ መወዳእታ ዓወታ እዩ እዚ ሃገራዊት ጋንታ ኣብ ውድድር 7 ወርቂ ዝርከብዎም 15 መዳልያታትን ብምዕታር ንሻምናይ ግዜኣ ሻምፒዮን ኣፍሪቃ ብምዃን ክብሪ ወሰን ክትሕዝ ክኢላ ካብዚ ብተወሳኺ ተቃዳማይ ሃገራዊት ጋንታ ኤርትራ ሄኖክ ሙሉ ብርሃን ኣብዚ መድረኽ ቻምፒዮን ኣፍሪቃ ብምዃን ሻድሻይ ነዚ ክብሪ ዝበቕዐ ኤርትራዊ ተቃዳማይ ክኸውን በቂዑ እዩ ኣብ ነሓስ 2010 ክቡር ፕሬዚደንት ሃገረ ኤርትራ ኣቶ ኢሳያስ ኣፈወርቂ ኣብቲ ዓመት ቻምፒዮን ኣፍሪቃን ተዓዋቲ ሩዋንዳን ብዝኾነት ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ኣብ ዝገበሮ ርክብ ናይ ኣፍሪቃ ዕማምና ዛዚምና ኢና ብምባል ኣንፈቶም ናብ ዓለም ለኻዊ መድረኽ ከዝሩ ተላቢ ምንባሩ ዝዝከር እዩ ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ኣብ ቻምፒዮን ኣፍሪቃ ግብፂ ተጸሚዳትሉ ኣብ ዝነበረትሉ እዋን ተቃዳማይ ቤልጅማዊት ክለብ ኢንተርማርሼ ዋንቲ ጎበርት ዝኾነ ቢንያም ግርማይ ኣብ ቤልጅም ኣብ ዝተኻየደ ናይ ሓደ መዓልቲ ውድድር ቀዳማይ ደረጃ ብምሓዝ ፈላማይ ኣፍሪቃዊ ኣብ ናይ ክላሲክ ውድድራት ዝተዓወተ ዝብል ክብሪ ክረክብ በቂዑ እዩ ቢንያም ኣብዛ መድረኽ 500 ነጥቢ ንዕኡን ንክለቡን ንሃገሩን ከመዝግብ ብምኽኣሉ ደረጃ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ዓለም ለኻዊ መሳልል ክብል እጃሙ ተጻዊቱ እዩ ኣብ ዝሓለፉ እዋናት ካብ ኩሎም ተቃዳድምታ ከባቢ 200 ነጥቢ ጥራይ ተዋህሉ ዝነበረት ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ካብ ሓደ ተቃዳማይ ጥራይ 500 ነጥቢ ተዋህሉ በምህላዋ ቅድድም ብሽክለታ ሃገርና ማዕረክ ክንደይ ንቕድሚ ሰጊሙ ከም ዘሎ ዘርእየካ ናይ ቀረባ ኣብነት እዩ ብዘይካዚ ፕሮፌሽናል ተቃዳማይ ቢንያም ግርማይ ኣብ ወርሒ ጥቅምቲ 2021 ኣብ ሃገረ ቤልጅየም ኣብ ዝተኻየደ ቻምፒዮን ዓለም 23 ዓመት ኣንጻር ብሉጻት ተቃዳድምቲ ዓለምና ገጢሙ ካልኣይ ደረጃ ብምሓዝ ቀዳማይ ኣፍሪቃዊ ኣብ ቻምፒዮን ዓለም ብሩር መዳልያ ዝዓተረ ዝብል ክብሪ ተጎናጺፉ ምንባሩ ዝዝከር እዩ ዓወታት ቢንያም ግርማይ ኣብዚ ዘብቅዕ ኣይነበረን ኣብ ጁሮ ዲኢታልያ 2022 እውን ኣብ 10 መድረኽ ቀዳማይ ኮይኑ ብምዕዋት ናይ ፈለማ ኤርትራውን ጸሊም ኣፍሪቃውን ኣብ ናይ ግራንድ ቱር ዝተዓወተ ዝብል ክብሪ ተጎናጺፉ እዩ ኤርትራ ኣብ ዓውዲ ቅድድም ብሽክለታ ብምንጽር ሕጂ በፂሓቶ ዘሎ ደረጃ ክረአ እንከሎ ዘተስፉ ግን ከዓ ካብ ስራሕን ጻዕርን ዘዛነ ይኮነን በዚ ድማ ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ ንመጻኢ ከዓሞም ዘለዎ ውጥናት ብዝግባእ ተገንዚቡ ዕይኡ ከጻፈፍ ይጽናሐለይ ዘይባሃሎ መድረኻዊ ጠለብ እዩ ሲነማ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብ እናሃረ ሲኔማ ሰመረ ኣብ ሲኔማ ሰመረ